ئۇزۇندىن بۇيان شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقى توغرىسىدا سۈكۈت قىلىپ كەلگەن تۈركىيە مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ رەھبىرى دەۋلەت باھچېلى پەلەستىن پىرېزىدېنتى مەھمۇد ئابباسنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى سۆزلىرىگە كۈچلۈك رەددىيە بەردى. ئۇزۇندىن بۇيان شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقى توغرىسىدا سۈكۈت قىلىپ كەلگەن تۈركىيە مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭ رەھبىرى دەۋلەت باھچېلى پەلەستىن پىرېزىدېنتى مەھمۇد ئابباسنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى سۆزلىرىگە كۈچلۈك رەددىيە بەردى. مەھمۇد ئابباسنىڭ «ئۇيغۇر مەسىلىسى كىشىلىك ھوقۇق مەسىلىسى ئەمەس، بەلكى تېررورلۇققا قارشى تۇرۇش مەسىلىسى» دېگەن سۆزلىرىنى تەنقىد قىلغان باھچېلى، «بۇ بىر نومۇسسىزلىق، بۇ تۈرك مىللىتىگە ھۆرمەتسىزلىك ۋە ھاقارەتتۇر» دېدى. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، «بىز باھچېلىنىڭ بۇ مەيدانىدىن مىننەتدار» دېدى. قاراقاش مۇنۇلارنى بىلدۈردى. ئالدى بىلەن مەن باھچېلى ئەپەندىنىڭ بۇ مەسىلە توغرىسىدىكى بايانلىرىنى چىن دىلىمدىن قوللايمەن. بۇ پوزىتسىيە بىر تۈرك مىللەتچىسىدە بولۇشقا ئەرزىيدۇ ۋە تەبرىكلىنىدۇ. ئەمما ئىرقىي قىرغىنچىلىقنىڭ قۇربانى بولۇش سۈپىتىمىز بىلەن مىللەتچى ھەرىكەت پارتىيىسى ۋە تۈركىيەنىڭ بۇ جەھەتتە ئەمەلىي قەدەم تاشلىشى كېرەكلىكىنى يەنە بىر قېتىم تەكىتلەيمىز. تۈركىيە غەرب دېموكراتىك دۆلەتلىرىگە ئوخشاش خىتاينىڭ جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلىشى ۋە كونكرېت تەدبىر قوللىنىشى كېرەك. گېرمانىيەنىڭ ئالدىنقى قاتاردىكى ئاپتوموبىل ئىشلەپچىقارغۇچىلىرى يېڭى تەمىنلەش زەنجىرى قانۇنىغا ئاساسەن، دۆلەت ئىچىدىكى شىركەتلەر ئۈستىدىن سۇنۇلغان تۇنجى رەسمىي ئەرزنىڭ بىرىدە خىتايدىكى تەمىنلەش زەنجىرىدە مەجبۇرىي ئەمگەك ئىشلەتكەن دەپ ئەيىبلەندى. سەيشەنبە كۈنى بېرلىندىكى تاپاۋەتسىز تەشكىلات بولغان ياۋروپا ئاساسىي قانۇن ۋە كىشىلىك ھوقۇق مەركىزى گېرمانىيە نازارەت قىلىپ باشقۇرۇش تارماقلىرىغا ۋولكسۋاگېن، BMW ۋە مېرسېدېس بېنزنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەك سىياسىتى بىلەن مۇناسىۋىتى بار دەپ ئەرز سۇنغانلىقىنى ئېيتتى. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى داۋاملاشتۇرۇش بىلەن بىرگە، شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇش رەزىل پىلانى بويىچە ھەرقايسى ۋىلايەت، شەھەرلەردە يەسلى يېشىدىكى بالىلارنى يىغىۋېلىش ئورۇنلىرىنى كۆپەيتمەكتە. ۋاڭ يى تورىنىڭ 14-ئىيۇندىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، غۇلجا شەھەرلىك مائارىپ ئىدارىسى ئاساسىي قۇرۇلۇش بۆلۈمى خىتاينىڭ زور كۈچ بىلەن مەبلەغ سېلىپ، يەسلى يېشىدىكى بالىلارنى يىغىۋالىدىغان ئورۇنلارنى كۆپەيتكەنلىكىنى ئاشكارىلاپ، غۇلجا شەھىرىدىكى بۇ يەسلىنىڭ ئوقۇتۇش بىناسى قۇرۇلۇشى تۈرىگە جەمئىي 25 مىليون يۈەن مەبلەغ سېلىنغانلىقىنى، تۈر پۈتكەندىن كېيىن 450 ئوقۇغۇچىنى كۆپەيتىپ قوبۇل قىلغىلى بولىدىغانلىقىنى، شۇنىڭ بىلەن بىللە، غۇلجا شەھەرلىك 30-يەسلىمۇ خېرىدار چاقىرىشنى تاماملىغانلىقىنى، قۇرۇلۇش قىلغۇچى تەرەپ قۇرۇلۇش مەيدانىغا كىرىپ، قۇرۇلۇش تەييارلىقىنى قىلىپ بولغانلىقىنى بىلدۈرگەن. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭنى مۇستەبىت دەپ ئىشارەت قىلدى. بايدېن كالىفورنىيەدىكى بىر پائالىيەتتە سۆز قىلغاندا، شى جىنپىڭنىڭ 2-ئايدا ئامېرىكا ھاۋا بوشلۇقىغا كىرگەن خىتاي جاسۇسلۇق شارىنىڭ چۈشۈپ كېتىشىگە بولغان ئىنكاسىغا نارازىلىق بىلدۈرگەن. بايدېن مۇنداق دېگەن: «مەن ئەستايىدىل دەۋاتىمەن. مۇستەبىتلەر نېمە ئىش بولغانلىقىنى چۈشەنمىسە، بۇ بىر نومۇس.» ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئامېرىكىنىڭ ئۇكرائىناغا قىلغان 2 يىللىق قورال-ياراغ ۋە ئۈسكۈنىلەرنىڭ ياردىمىنىڭ قىممىتىنى 6 مىليارد 200 مىليون دوللار دەپ مۆلچەرلىگەنلىكىنى ئېلان قىلدى. قازاقىستان پىرېزىدېنتى قاسىم جۆمۈرت توقايېۋ نۆۋەتتىكى مۈشكۈل جۇغراپىيەلىك سىياسىي دەۋردە گېرمانىيە ئىقتىسادىنى زۆرۈر ئېنېرگىيە ۋە خام ئەشيا بىلەن تەمىنلىيەلەيدىغانلىقىنى ئېيتتى. خەۋەر قىلىنىشىچە، توقايېۋ ئاستانىدا رەسمىي زىيارەتكە كەلگەن گېرمانىيە پىرېزىدېنتى فرانك ۋالتېر ستېينمېيېرنى پىرېزىدېنت ئوردىسى ئاق ئوردىدا مۇراسىم بىلەن قارشى ئالغان ۋە سۆھبەتتە يۇقىرىقى سۆزنى ئېيتقان.